ها بچه، ای پراټا چره ایقس کیټه شده او بچه؟ ډبل شده دیگه. ای ډبل چره کده ایره دیگه؟ روز عیده، شاو عیده. خو، از خاطر عید کسی ډبل کده؟ حالی مردم تا چند روز ای ډبل مخوره؟ تا 3 روز. تا 3 روز پراټه ډبل بخوره باید که. همو که نان ډبل زد، شمو پراټه رم ډبل دین. حالا یک پراټه ده چند ای؟ سنگل شی ده 25 روپیه، ډبل 40 روپیه. سنگل ده 25 روپیه، ډبل شی ده 40 روپیه. خو خالی پراټه میدی، اگو آملیٹ ماملیٹ هم است قد شی؟ خو دیگه چیزه؟ پراټه یا چای. تا چند روز اینجی پراټه، چای، آملیٹ میدی؟ تا 3 روز عید است. تا 3 روز عیده؟ تا چاشت با؟ بیشک امروز خو امشو. خو ای عید قد دیگه عید چی فرق داره؟ زیاد فرق داره. چطور رشکه شم؟ نه، نه، ای عید خو رشکه شی معلوم نمشه. د پیشنه عید خو ازی کده رشتر بود. بس مردم روز سر روز دیگه ضعیف شده. خو خوشی موشی شی بیخی کم شده بای. خوشی کم شده. خو الان ایزی شاو شروع کده دیگه بخیره. بیشک. نه تو خو استا یحیی دیگه یعنی پراټه ره ضابطه جور مونه، اینا پراټه ره ډبل کده مثل تندور والا دیگه. اینه همی قس فرق است که نان سنگل شی ده 20 روپیه، ډبل شی ده 40 روپیه، لیکن پراټه سنگل شی ده 25 روپیه، ډبل شی ده 40 روپیه. یعنی فرق داره، 50 روپیه نیه بلکه 40 روپیه. یعنی امشو شاو عیده دیگه، صبا بخیر عیده. همو ترم دیگه از لحاظ تاریخ روز 9 شده. تمام شمو عید شمو مبارک باشه. ده هر جای، ده هر منطقه، ده هر زمی که وجود درین استین دیگه، یعنی شمو مینگرین اوتر شی زیاد رش کش نیه. استا دیگه درایه دیگه. اینه چوټو هم استه. کجا رهی؟ ای دیاړی عید ره برنه به خدا. گپ بگوش، کجا موری؟ عرفان، پراټه موگه نی ډبل شی لالا دیگه، ډبل ازی کس دانه 40 روپیه، سنگل شی پختن نه، چون رشکه شی غدر موشه، امزو خاطر کس ده وقت نیه دیگه، ده دیگه نموشه، امزو خاطر پراټه ره ډبل کده. آن، او تو امشو هم کار نی عرفان؟ امشو ایقس کلو کار چیز مونی؟ پیسه جمع نی؟ پیسه ره چیز مونی؟ پیسه ره چیز مونی ایقس کلو پیسه ره؟ ما شندوم موگه تو د پیش درزی والا کس موگه سه جیب جور کده از خاطر ټیپ امشو. ها؟ بیشک. حال تا چند بجه اینجی کار نی؟ تا 10 بجه روزه؟ 10 بجه تازه روز موشه، چی رقم روزه؟ 12 بجه چره کار نمونی؟ امشو خو مردم کلو مایه اینجی، و صبح هم کلو مردم پراټه می‌خوره، دیگه می‌خوره. چیز بسه دیگه؟ پراټه بسه، چیز خورده که بسه؟ چیز خورده بسه؟ تو هر سه عید مایی اینجی کار مونی؟ جیب پر مونی دیگه؟ چره کار مونی؟ چره کار مونی؟ بگم چره کار مونی؟ پیسه کمایی نی؟ د ای ریزگی ایقس پیسه چیز کن؟ تو کدام خاتونی، خانه می‌خری، موترسایکل می‌خری، چیز کن؟ موترسایکل می‌خری؟ ها، بیشک. دمی 3 روز تو اموقس کلو کمایی نی که موترسایکل بخری؟ چیز؟ کم کم جمع نی؟ خو کم کم میگی، هلکه هلکه چیز دیگه. در نظر تو امشو چیز زیاد سودا شنه؟ چای. چای چیز؟ چای شیر، چای سیاه، چای سوز؟ چای سوز و سیاه. چای سوز و سیاه؟ شیر شی کجایه؟ چره امزو ملپیک آورده شیر جور نمونی قد شی؟ نه. گاو والا یه؟ چره او ملپیک گاو والا نیه، او بوز والا یه؟ ها؟ خو دیگه امشو نان خو هم اینجی مخوری دیگه. صبح ناشته رم اینجی مونی؟ خو نان چاشت نمیکته، بخور برو دیگه. ها؟ نه، ما گوجای موری. کجا موری گوجای؟ خیدو. چیز خیدو؟ سرکش لگده نلگده بچه شی؟ سرکش لگده نلگده؟ نه، نه، صبح ټیم موگم. نمیلگه سرکش، چرا؟ تو خوش نداری سرکش بوری پیسه خرچ کنی؟ ها دیگه، تو بچه شی کمایی ره شوق داره. چرا موج رفته گو پرانټه مرانټه پختن بچه شی؟ چرا پرانټه پرانټه پختن؟ اینه دیگه، آملیټ هم درو جور موشه، قد پراټه، آملیټ پراټه مکس، سنگل آملیټ، ډبل پراټه. کیه؟ اوستا عباس. کجا شدی بچه؟ امشو شیر ورده نورده؟ شیر ورده؟ بیشک دودھ پتی تیاره؟ اینه دیگه دودھ پتی. تو خو کوب را ډبل نکده، همو سنگل کوبه. خو بیشک که. کدام چای زیاد سودا موشه، مردم چای مخوره؟ خو، لیمبو والا. حال گرمی ازو خاطر. هر کار منی بیشک دیاڑی بزن. ازو بعد بس چھٹی نی. تا 10 روز، 3 روز کار نی، 10 روز چھٹی نی. ای چی رقمه؟ زیاده خو، 3 روز خو نیم روز کار. قدر 10 روز کار موشه، تا 12 بجه کار نی، ازو بعد تو کدام تا شاو کار کنی، لا خامخا 3 روز مکمل میدن. ها؟ خو ازو بعد چیز، 12 بجه بعد چیز کار نی؟ خانواد اصل صبح خو 12 بجه اینجی نموشه؟ خو باز، خو بچا که بیرون استه بلده عید ازونا چی موگی؟ بلده عید چی موگی؟ بچا که بیرون عید مبارکی مونی نمونی؟ بچا. خوش باشین، آباد باشین، جور باشین. بگی میچی ټی وی ره، میچی موگم، بگی نوربن ټی وی ره توخ کید، سبسکرایب کید، اره لایک کید، شیر کید. گرس. توم بگی بچه شی، نوربن ټی وی ره توخ کید، شیر کید، سبسکرایب کید، خصوصا یوټیوب چینل شی. اره دیگه، کم توم جیب تو پر شنه، موم جیب مو پر شنه، نه؟ چی رقم جیب آدم پر موشه؟ چی رقم جیب آدم پر موشه؟ آفرین. دسپای که شور خورد، موگه تو حرکت کو که ما برکت کنم، نه؟ خدا موگه تو حرکت، ما برکت کنم، نه؟ ها دیگه، تو اگر یک جای بیشی که مو درو، اگر دسپای شور نخوره، تو هیچ کار نمی‌تونی، نه؟ بیشک که بچه شی. در نظر تو تا صبح چند جمع کنی؟ 3000 روپیه خالی امشو تو جمع نی؟ بیشک که عیدی میده، نه؟ خالی موتر چای مخوره. عیدی میده. پیشن دفعه چند جمع کدی؟ آن. نبودی؟ میس کدی بچه شی تو دیگه. کای نکدی؟ این دفعه کار نی بچه شی. خو این دفعه جیبای شی خالیه. تو پیشن دفعه زیاد کار کدی، این دفعه زیاد کار نی، در نظر تو؟ این دفعه زیاد کار نی، پیشن یک روز کار نی. خو این دفعه 3 روز کار نی، امزو خاطر زیاد کار نی. تو بخت استاد عباس علی نیه که بس بگی 10 روز چھٹی نی. نه، نه، 10 روز نه، 5 روز کم زیاد. محرم ماه نه، چھٹیای محرم. خو، چھٹیای محرم ماه. پراټه مراټه سودا نموشه ده محرم؟ محرم دیگه مردم چاول بریانی، شیرخوری، پراټه سر صبح مخوره، توڑه سر صبح هم. شاو، پورا شاو ماتم نه، صبح 11 بجه بعد. نان چاشت نمخوره دیگه. د پراټه نمیرسه بھائی؟ ها، د پراټه نمیرسه. خو، خو، خو. لانه دیگه یعنی کم بیش رش کش استه. ای پراټه ره ایشته بلده عرفان که عرفان بخوره. اسپیشل پراټه پخته کده، قدی آملیټ قدی. امشو عرفان نان خورده یا نخورده؟ ها؟ پراټه پخته شنه، ازو بعد مخوری تو؟ قد چای مخوری یا چای سبز؟ چای سبز؟ او خو آلریډی رنگ شی قد لیمبو لیه، مو چرا نمخوری؟ لیمبو چرا مخوری؟ او خو آلریډی لیمبو ری چای سبز. ها؟ این تو خیلی جوانا. جوانان شرم خورده، گرفان شرم نخورده. بی‌شک که بچه شی. یعنی امشب دیگه عید شیر لیسته، میگه مردم باید که ما عیدی ره جمع کنم، عیدی ره. سه جیب تیار کده. سه جیب اکسترا جور کده میگه، بی‌شک که. از تو که جیب تو جور کد پیسه نگرفت از تو؟ جور کده نکده، هم تو مذاق نه. کده جور؟ اکسترا جیب. پیسه جمع نی تو؟ بی‌شک، بی‌شک. بوگی، بوگی. جای هستین، جور باشی، سلامت باشی، عید شمو مبارک باشه. عید مبارکی موگم، تبریک موگی بھائی. عیدای شمو تبریک باشه. خب. هر جای باشی، خوش باشی. جور باشین، آباد. باشین، آباد باشین. زبردست. مو اینجی پراټا موخوری لالا، تو اینجی رفته آیسکریم اورده به خدا. عید خوشی عیده، میتر آیسکریم اورده یا نه؟ ای امزو اسکوپ والا، امزو ساده آیسکریمه. خو تو بخیال من ټایټ استه، امزو خاطر حال نمیزه. خو، خو. ای خو شیر تولانه والا جور ده بھائی. ای مزه شی قدر هم دیگه. خو، ای خوب مزه میده. خو، دیگه چی موگی بلده از انډوالا که بیرون استه، دیگه خود هم بیرون منده. تمام سلام موگم، عید مبارک. دیگه حفظ و امان باشه. خو، دیگه بوگید که نور. اره، بالکل، امو غریبای شم، امو دوستای، امو رشته دارا باید که زیاد شم نره، نه دیگه. فعلا بوگید که نوربن TV را نوربن TV را لایک کن، سبسکرایب کن. ای برادر دوستان آمد، شما خود ویدیو. زنده باشی. به امید خدا، کمک دوستا، همکاری رفیقا، بخیر انشالله ده جای میرسی. چطور؟ الان دیگه مزه کده بخور با خدا. و دان از مرا اوگده، جور باشی. دان مردم را تمام اوگده با خدا. او بی‌شک، بی‌شک، بی‌شک.